الناس تفرح بالهبيب وانا انحاس، مغرور قفا لانه يحرك علتهم محتويها. روحي تعذب كل ما هب ناس تقول ما تن المحاني عليها. يزيد جرح القلب والقلب حساس، حتى نسانيس الهوى ما يبيها. ومن عادتي لدك بالصدر هجاس، اشرد بنفسي في الخلا واحتديها. الناس والدنيا منازل بلا ساس، وروحي الهوى طولت مكتفيها. ومن هي رصيد اللي تواليها الفلاس، وبيموت ما شاف الغنى من حديها. هذه هي الدنيا وهذه هي الناس، خسران من علقها قويه فيها. غرارت فيها الرجا كنه الياس، وحتى ولو قعدت منها وليها. اللي يلاقي وجه الشين ينداس، واللي يلاقي زينها يعتليها. كم من رفيع خلته يرخي الراس، وكم من وضيع خلته يعتليها. يشوف فيها العاقل اشكاله واجناس، ويزهد بها ويراقب اللي يليها. لا بأس يا شكاية الوقت، لا بأس عند المدبر دبرة نحتديها.